ሰላም ንኹልኹም ነዚ መደባት እዚ እትከታተሉ ኤልያስ መስራትን አካያድን ቤት ትምህርቲ ምልአትን ብልጽግናን ቤት ትምህርትና ድሕሪ ንቁርብ ሶሙናት ኣብ ዕረፍቲ ድሕሪ ምጽናሕ ብሓድሽ መንፈስ ብሓድሽ ሓይሊ ብሓድሽ መደባት ኣብ ሓቀኛ ትምህርቲ ምርኩስ ብምግባር ህይወት ናይ ሸሓት ሰባት ንምልዋጥ ዓጢቃ ተበጊሳ ከም ዘላ ከበስረኩም ደስ ይብለኒ لازم حجي نوحدات دقائق زي تمقاقله تخرجكم مهابني the ultimate lesson أتي نايم ودأتا ويكا ترزي بزعبا هيوتنا كنمهارو زقبأنا تمهرتي خم حلال فالكمي إذا تمهرتي زي بعمقوت كابز تردانا له هموت هذا حق خبر هالناي مجمريا نمنتايو قلا سبات بقطبا حبتام هيوت حقوس طعي كنبرو كلو زبزح خابن صارو دنبر كالاي انتايو تمستير قلا سبات مدراوي جنات زمسل زمدنا ويك حدار استمعوا كلو قلا سبات كا أبتي كاف مفلمتو بعلهم بفتاهم أفكيرهم مريضهم زأتوه كم حير تغيروا حيرات كوينهم إنها تساق يزنبرو لومي نزخل زخون مرسي حذركم بس يلاكم Your life is not about you. هيوتك بزعباها أيكونن. هيوتكي بزعباخي أيكونن. برقص هيوتكيو جن بزعباهم أيكونن. هيوتك بزعبا طعمك بزعبا حقوسك بزعبا عوتك أيكونن. هيوتك بزعباتي كوينوها حالفو نمودأتا زي بلو زمتت نجري. هيوتك بزعبا مستي فتاري أب قدميخا زقمطلكا متحبباري هيوتي بزعبا اتي فتاري نعاي بفولي زمدبلي divine purpose ويكا ملكوتاوي علاماي هيوتك بزعبا نخالقوت مقلقالي لوطي ممصائي صبق أثر مقدافي أتي إن نبرو زلنا بحلي أتا إن نبرو الله زلنا علم زمحارتنا زلما مدتنا نجن نازح حق زي بنصاري It's all about your life. It's your life. النابلت أنا بزعبة هيوتي راح يزقدسني. إذا هيوتيو أب هيوتي كا كم دلاي مرج أيو وسانيو وزته كم نبل غيره حدا من الناس صريحة أب حدا small space ويكا صبي بوتا تحاصيرنا خمنا برجراتنا. سلازي نخلهم فقرات سب حدار يعبين أس زي السمامعو بدهوتات أقاط إمامهم زلخو كلهم حدا نصور تمهرتي خم حلال فولكم زدلي كبور حواي هيوتك بزعبها أيكونن هيوتك
ብዛዕባ ጣዕምኻ ብዛዕባ ዕጋበትካ ብዛዕባ ተሓጓስካ ብዛዕባ ዓወትካ ፈፂሙ ይኮነን ህይወትካ ብዛዕባ እታ ምጩውቲ በዓልቲ ቤትካ እዩ ብዛዕባ ደቅኻ እዩ ብዛዕባ ስድራ ቤትካ እዩ ብዛዕባ ጎረባብትካ እዩ ብዛዕባ ካልኦት እዩ ክብርቲ ሓውተይ ህይወትኪ ፈፂምካ ብዛዕባኺ ይኮነን ብዛዕባ እቲ ክቡር በዓል ቤትኪ እዚ ኣዌርነስ እዚ ወይ እዚ ርድኢት እዚ ኣብ ኣእምሮና እንተደኣ መኺኹ ንውሽጥና እንተደኣ ዘሪቑ እቲ ሓቀኛ ምንባር ሕጉስ ጥዑይ ሃብታም ህይወት ሽዑኡ ይጅምር ነዚ ኣብነት ክኾነና ዝኽእል ብዙሕ ኣብ ከባቢና ክንዕዘብ ንኽእል ኢና እቶም ፕሪንሲፕልስ ወይ ከዓ ኣዕኑድ መሰረት ናይ ቤት ትምህርትና ከዓ እዚ እዩ ኣብዚ ፕሪንሲፕል ዝተመስሪታ ቤት ትምህርትና ህይወት ናይ ኣሽሓት ሰባት ንኽትልወጥ ተበጊሳ ዘላ ስለዚ ኣብ መወዳእታ ክብሎ ዝደሊ ህይወትና ብዛዕባና ኣይኮነን ህይወትካ ብዛዕባ ዕላማኻ እዩ ብዛዕባ እቲ ዝተዋሃበና ዲቫይን ኣሳይመንት ወይ ከዓ መለኮታዊ ዕዮ እዩ ብዛዕባ እቲ ክንሕግዞም ክነገልግሎም ዝተፀዋዕና ሰባት እዩ ብዛዕባ እቲ ክንፈትሖ ዝተፀዋዕና ፀገማት እዩ ብዛዕባ እቲ ክነምፅኦ ዝተፀዋዕና ለውጢ እዩ ስለዚ ነቲ እትሰርሖ ዘለኻ ስራሕ እትነብሮ ዘለኻ ናብራ ኣብ ግምት ብምእታው ናይ ብሓቂ ፈጣሪ ነዚ መለኮታዊ ዕዮ እዚ ንክፍፅም እዩ ኣብዛ ምድሪ እዚ ኣብ ሂወት ዘንብረኒ ዘሎ ኢልካ ተኣምን ዶ ወይ ከምኡ ኢልኪ ተኣምኒ ዶ እንተዘይኮይኑ ዕላማኻ ልልይ ንሰባት ኣገልግል ክብሪ ከም ዝውስኹ ግበር ለውጢ ምፅእ እዚ ምስ ትገብር ከዓ ኣብ ሂወትካ ገንዘብ ክውሕዝ ክትርኢ ኢኻ ሕጉስ ጥዑይ ሂወት ክትመርሕ ክትርኢ ኢኻ ምክንያቱ ተፈጥሮ ከምኡ ይሕጉ ፈጣሪ ከዓ ከምዚ ይመደቡ ነዚ ትምህርቲ እዚ ደጋጊምኩም ስምዕዎ ክሳብ ናይ ብሓቂ ኣብ ውሽጥኹም ዝኣቱ ዓብ ምስጢር ዝሓቆፈ ትምህርቲ እዩ ይቀኒየለይ ኤልያስ በረኸት ኣብየ